او سلورم صفت کی بنیادی دے تواضع دا واجزی دا عاجزی دا تبلیغی جماعت کی دا یو صفت موجود دے اگر اکرام مسلم یو نمبر دے اکرام مسلم دا مسلمان اکرام بکے یو سڑے دے بظاہر سترگی چچائی پوزے غٹلا غاخونے کاغوا گدی سپکے مگانا کہدیشی پہ ایمان کی تانا زیادی ان اکرمکم عند اللہ اتقاکم اکرم دا اللہ تعالیٰ پر نظر کے متقی دے رسول اللہ حجت الوداع کے پمینا کی یولک سلیری ذرا صحابت گیر چاپیر دی پیغمبر علیہ السلام فرمائی لا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی ولا لابیض علی اسود دی عربی پاجمی بانے فضیلت دی سنن عربو کڈیر لویا نشدا عربو کڈیر انا سعودی انا سعودی سعودی شن آسمان تو رسیدی دا تا ما تا غیر رفیق وی رفیق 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 ما بورتے دا نشدا نلری کئی پیغمبر علیہ السلام خو فرمائی لا فضل لعربی علی عجمی دی عربی پاجمی بانے فضیلت نشتا دی اسپن پتور بانے فضیلت نشتا تکتور بئی لیکن ایمان کے بعد اسپین نظر درجی چکمن ہوتی نو پدائی کی دا تواضع صفتم بنیادی صفت ہے کہ چاہتا دعوت ورکے اگر دا نوچت گنا من تواضع للہ رفعہ اللہ ہر انسان تو پکار دا چیزان دے عاجز گنی کہ دو خویس شینے و دو خویس شینے تواضع عاجزی دا دیر لوی صفت ہے بزرگان وی دانی تنگوری کم دانا چی دان پا خاورو کی پٹ کی او خاورو کی دان خاوری کی داغین تیغ درغنشی دیو دانین سل 200 او 100 نوری دانی پیدا شی او کم دانا چی وین خاورو کی خدا نپٹیگم خاوری خو خاوری دی او خوڑی را سترین مارغرا شوشت ہے کی فنائی کی بالکل تواضع دا دیر لوی برکت لری تواضع زگردن فرازا نیکوس گداگر تواضع کند نیکو خوئے اوس دیر لوی مالدار ہے لیکن دان دا غریب نم کم گنا دان دا غریب نم کم گنا دیر غریبانان کی نوابان شیخ پلا غریبی تیر شی جد خپلار پنی کرغا سے نواب راغلے مخ پلا غریبی بنی رہے کلنا کل سرگندو چھاو مامیو زنمانا کے ٹاٹ کے چلو رہے زبم روٹائی تا چکمانا محتاجم پلا غریبی و تواضع چیا دے نو تکبر بدر کے نرا دی تکبر عزازیل را خوار کرد بزندان لعنت گرفتار کرد تکبر دیر ناکار شیدے نو تواضع عاجزی دام چکمدنو دیر لوی شیدے عمر ابن عبدالعزیز خلیفہ دے او پاسی دو دا دیوی باتی لگا دا غشیوہ تاسو خو دیوہ پیجن ابن دانی نزوانان افابا دی جماعتنے کی کورونو کی دا سٹسمو دا تیلو دیوی بلی دی دا خطینا با دیوہ جوڑا شیوی و او اگئی کے با دا مالوچو باتی پرتاو دا شرشمو تیل با دا باتی سر با بلیدونو دا تیل با اگئی باتی تا دا ستلل جذب کول بیدان تا نو کلا با اگئی باتی گل غنونو گل سر نو اگئی چه اوری جانا بیارانا سمشی گل دیر زوانان نے پیجے شدا اللہ سوئی اسم دیر زائنو کسی دا بجلی او لاتینو نشتا التا پڑیوہ کی دا شرشم تیل بلیگی او دا مالو چونا باتی چکندن آگا جوڑا شوی نو عمر ابن عبدالعزیز پخپل پاسی دو چه دا غی دیویا گل اوری جائی چرنائی خشی غلامان ورطے جی منگا صدا پاریو منگا صدا پاریو نیستے چلو شو چه پاسی دا ممم مرم اور چرال عمر ما کے کم سر آئے کہ پاس عمر ابن عبدالعزیز چوسرال مسلم عمر ابن عبدالعزیز دغرنگ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دشپین و بوتا پاسی چور توی چو غلام تا بدی ویلیو دی غلامان دا پارا شپا دا خوب دا پارا دا دی غریبانان طول رزکار کڑی دی دا خوب انو بس والا کل حال تواضع عاجزی دا دیر لوی صفت تے